وأن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد فاتقوا الله عباد الله، فإني أوصيكم ونفسي بتقوى الله العلي العظيم القائل في كتابه الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. إمها حمد ثنايا تعريفه ري قد كيرتوانت مين الله فيوا حق وجن علكم ببي إهن إله كنوا كمرا محمد جفاني الله جعلا كمشا رسولا كمانغلو هكيوان حدوا بدكور فيرس كلاكو محمد جفانو جمچرا එකලේ ගෆානුග ආලුනා අස්හාබුන්ග මච්ච සලවාතා සලාමා බරකා ලබ්වාන් දේව මෑන් අල්ලාහුගේ අලුතකුන්නේ අහුරෙන්ගේ අමිද නෆ්සෂා තිය එම්මෙ තකුන්න මෑන් අල්ලාහ තක්වා වෙරුම ගෝවාලා නසීහත් තරිවේ වසිය කුරන් මෑන් අල්ලාහු වහී කුරවාෆාවා බස්පුලෙක්ගේ මානාගාවේ ඒ ඊමාන් වෙජ්ජ මිස්තකුන්නේව තිය බෑමිහුන් අල්ලාහ තක්වා වෙරි වාරේ आदि कोम्मे नफ्सें में मादमा यट्टका इस्कोफ़ावा अमले बला फाहुरकमे आदित्य बैमी हूँ अल्लाह तक़वा वरिवाह हम करवरुं अल्लाही त्य बैमी हूँ कुरा कंत मोला दिन वडिगें वारस कलांगे मुस्लिम अखुन्ने इस्लाम दीन की हुरिहा फुरिहम कमका रिवेतिकमें एकुलेविगें वा दिरि उलुमुगे एम्मे फुरिहम निज़ाम मतिवरी अखलागुगे हुरिहा सिफयक मिदीन मगुदक्का एगोतुं लदुवेति कमा इफ़्फ़ेत्तेरि कमकी इस्लाम दीनुगा वर बोड बारु अळुवाफावा मतिवरी दे सिफये लदुवेति कमकी कोबा दिवेहि बहुगे रदीफुगा लदुवेति कं मान कोफ्फा वणी एई अबुरु गेल्ले फद कमे कुरुमा
jehilun wun nuata ehem mi hunna faalu kuram nukere waki sifaye waki kame ehem mi hunna fenidanati jehilun wun al imam an-nawawi rahimahullahu vidalu efawe ilmu verin vidaluwa gotuga laduweti kamaki emmeha nuba kankama duruhelivuma baru ala adi haqquge veriyaya eenage haqqu libidinuman huras ala kankama dekolu verivumuge ruhu ufaddade kame man Allahu ekalege faana rahmelevi abul qasimul junaid kiban riwavegimwa gotuga laduweti kamaki Allahuge ni'metakuge bodukama timage kibagawa unikan miheka wazan kurevun fahe ehindu edemedun ufedigen anna sifaya ebahi Allahuge gina guna ni'metakan ekalange hazrata shukuru verivumuge badaluga ni'metaka furagasti kufur verifawa kamuge ihsaswe ekamuge maccatima hitama verive molivuma laduweti kame kiya muslim akhunne laduweti kamuge mima sifage muhimmukamun kiriti man nabiyya sallallahu alaihi wasallam misifa gennawa fawani iman kamuge terein ituru ekalege faanu sallallahu alaihi wasallam hadith kurawwa fawe wal haya shu'batun min al iman laduweti kamaki iman kamuge terein wa kameke hamakarrawanun laduweti kamuge sifa mihege kibaga hurejjenama e sifaga sababun ena faafatakan aragatun mana qur'ane adives nabiyya sallallahu alaihi wasallam ge hadith bas fuleggawe al haya la yati illa bi khair hew kamakaga menuvi laduwetikan naannanete emihege kibaga laduwetikan hurejjemiha fajiru kama man Allahu haram kurawwa fawa kantaka demedu hurahe qaim kofi emmeha negani amalutakum emihaku duruwane adi efada mihaka makarimul akhlaqu gariveti feramun zinat teriveve ibn al qayyim rahimahullahu vidalu efawe laduweti kamaki insanunna man Allahu devvi khasa sifay fahe laduweti kan nemmihaka insani sifatuge terein eenage gaga jahafawa maha hariganduga dauruwa leya beerfuruge insani sura fiyawa ehen kamen nuwe adi laduweti kan nemmihege kibaga evves heven nuwe muslim akhunne laduwetikan emihege kibaga hurje miha aifetterikan iskurane eenage veri raskalange birwetiwe eenage hawa nafsuge edunta matir qurane yusuf alayhi salam kurimati kurevunu imtihanun ekalege faanu faaswe wadagati ekalege faanuge laduweti kama aifetterikamuge sababun mihadisage wahaka bayan kurawwa Allah subhanahu wa ta'ala ge wahi basfulugawani warawadathu allati huwa fi baytiha an nafsihi وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون أدي إكليغ فانو إكمبليغ جيغا هنبي كمبليغ إكليغ فانو جا أريهم نبا كما كان يدونه أدي دورو لبا إكمبليغ دنبي كليغ فانو تمناغ غات وداغن نواشه إكليغ فانو vidalwi ma'adallahi ebahi Allahuge rakka terikaman edeme khiyana terivumak kambulega tiya ede miha ei hama karawarun timange sahibu mihaye ena timankalega faanu bahatta fawani ma rangalu gotashe hama karawarun aniya verin nudinna wanete yusuf alayhi salam ge iman kama laduweti kama iffat terikan nikan dekibad man Allahu alamenna mifada iman kamaka iffat teri kamaka taqwa verikan minwaru kurawwashi amin muslim akhunne emihegge hawa nafsuge edun takuge macca gadavegane nafsu matiri kofi mihekan oti konfada ufaveri kame Allahuge wahi basfulu nikan adu assawa wa amma man khafa maqama rabbih wa nahan nafsa 'anil hawa fa innal jannata hiyal ma'wa adi emihage veri raskalange hazratuga hunnan jehe huruma biruwetiwe emihegge nafsu amille eduntakun durukoffi miha dannare fahe hamakarwarun emiha ulene tanaki suwaruge
අධිහම එෆදෑන් මහ්ෂර දුවහුගා මෑන් අල්ලාහු දෙව්වා හියා වහිකම් ෆියවා එහෙන් හියා වහිකමෙන් නුවා දුවහුගා එකලාගේ එමීහකන් හියා වහිකන් දෙව්වානේ හැම් මීහුන්ගේ තෙරේගා දුනිය මතීගා ඉෆ්ෆතරිකන් ඉස්කුල මීහා හිමනේකම් බයාන් කුරව්වා නබියා සල්ලල්ලාහු අලයිහි වසල්ලම් ගේ හදීස් බස්ෆලෙගේ මානාගාවේ හසබා මකාමුගේ ගොතුන්නා රීතිකමුගේ ගොතුන් අරාහුරි අංහෙනකු ෆාහිෂ් කමක ගොවාලුමුන් අහුරෙන් අල්ලාහ බිරුවතිව මේ බුනේ එකමුන් දුරු හෙලිවිමි හාය මුස්ලිම් අහුන්නේ හිතාමේකි මියදු අහර්මින්ගේ තෙරෙන් බය මීහුන් ලදුවෙති කම අයිෆෙත්තෙරි කමගේ මිරිවෙති සිෆෑන් බේරුවෙෆාවා තම් ෆෙනුන් හෙදුන් එළුමා මුආමලාත් කුරුමා දිරි උළුමුගේ කංකමුගේ තෙරෙන් මිමෑ සිෆ නෙතෙමුන් දාතන් ෆෙනුන් මීස් මීඩියාගේ එකි මන්සතකුගා මීස්තකුන් හරකෑත්තෙරි වමුන් එදනි ලදුවෙති කමුගේ ෆේරාන් එකි එක එෆරා කුරුම ෆහු එකි ෆාහිෂ් මන්සරතන් හිමනේ වීඩියෝ පද තකෙති හිස්සා කුරමුන් එගෙදනි හිතුගා කුඩවෙස් බිරුවෙති කමෙන් නැති මෑන් අල්ලාහුගේ වහී බස්පුළුගාවේ إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون هم كرورون إيمان وميهون تريغا هتركم بدو فافاغ واهكتك عمل فترغن ديوم اللوبي كراميهم دنار دنيا آخرتغا ويندني وعذاب إميهن ننهُට්ටේ الله දෙනවඩිගෙන් වෙතේ අදිත්‍ය බෑමී හුන්නක නේගෙතේ හද්දවා බොඩු කර විරස් කලාක අලමෙන්නි ඊමාන් කම අයිෆත්තරි කම රක්කාතරිවා ලදුවෙති බයකු කමුගා ලව්වා දේව බාරකල්ලාහු ලී වලකුම් ෆිල් කුර්ආනිල් අසීම් ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم وادعوه يستجب لكم إنه هو البر الكريم الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله وسلم وبارك عليه وعلى آله وأصحابه ومن اهتدى بهداهم إلى يوم الدين أما بعد فيا عباد الله اتقوا الله وأطيعوه قال الله تعالى واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون حمد هري مان الله ಗೆ ಮತಿವರಿಕಮ ಮ್ಯಾಕಂ ಎಹೆಂ ಹುರಿಹಾ ಎಚ್ಚಕ ಖಮಕವ್ವರೆ ಬೊಡು مان الله ಫಿಯವಾ ಹಕ್ವೆಗೆಂ ಅಳುಕಮೆ ವೆವೆ ಎಹೆಂ ಇಲಾಹ ಕೊನ್ನುವಾ ಕಮಂ ಅಳುಹೆಕಿವಂ ಆದಿ ಮುಹಮ್ಮದ್ ಗೆ ಫಾನಿ ಎಕಲಾಂಗ ಅಳಾ ಕಮರಾ එම්මෙ ෆහුගේ නබියා කමරා රසූලා කමං අලුහෙකිවන් එකලේගේ ෆානුගේ මච්ච සලවාතා සලාමා බරකාල් ලව්වාදේව අදිමි සලවාතා සලාමා බරකාතුගා එකලේගේ ෆානුගේ ඉතුරු ආලුනා මිතුරු සහාබීනා තාබියින් ශාමිල් කුරව්වාදේව ආමීන් මුස්ලිම් අහුන්නේ ලදුවති කමා අයිෆත්තරි කමකී කොම්මෙ මුස්ලිමගේ කිබෑගාවස් කොම්මෙහෙන් හුරුන් ලාසිමු සිෆේ ehni e mujtamege akhlaqi minganutaka ijtimai feram bina wefawa mingandu es sifaki laduvetikamuge sifa ummul mu'minina aisha radhiyallahu anha ge arihun riwawegen asfawe ekamana vidalwi rasulullah sallallahu alaihi wasallam ekalege faanuge ma kalwa maskandu nuwata karimati fulu kashfu kurawwa timan kamanage gekoluga roy wadagen onnevi ಫಹೆ ಅಬೂಬಕರುಗೆ ಫಾನು ಎತೆರೆ ವದಿ ವಡಾ ಗನ್ನವಾಂ ಎದಿ ವಡಾ ಗತಮುಂ ಎಕಲೇಗೆ ಫಾನಂ ಇದುನ ದೆವ್ವಿಯೆ ಏರುವೆಸ್ ಎಕಲೇಗೆ ಫಾನು ಒಣ್ಣವಿ ಎಗೊತರೆ ಎಬಹಿ ಕುರೀಂ ವೆಸ್ ಒಣ್ಣವಿ ಗೊತರೆ
ಫಹೆ ಬೇಕಲುಂ ವಾಹಕ ಫುಳು ದೆಕ್ಕೆವಿಯೆ ಎ ಫಹು ಉಮರುಗೆ ಫಾನು ಎತೆರೆ ವದೆ ವಡಾ ಗಣ್ಣವಾಂ ಎದಿ ವಡಾ ಗತಮುಂ ಎಕಲೇಗೆ ಫಾನ ಇದುನ ದೆವ್ವಿಯೆ ಏರು ವೆಸ್ ಎಕಲೇಗೆ ಫಾನು ಒಣ್ಣೆವಿ ಎಗೊತರೆ ಎಬಹಿ ಕುರಿಂ ವೆಸ್ ಒಣ್ಣೆವಿ ಗೊತರೆ ಎ ಬೇಕಲುಂ ವಾಹಕ ಫುಳು ದೆಕ್ಕೆವಿಯೆ ದೆಂ ಉಸ್ಮಾನುಗೆ ಫಾನು ಎತೆರೆ ವದೆ ವಡಾ ಗಣ್ಣವಾಂ ಎದಿ ವಡಾ ಗತಮುಂ ರಸೂಲುಲ್ಲಾಹಿ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಇಶೀಂದ ವಡಾಗೆಂ ಎಕಲೇಗೆ ಫಾನುಗೆ ಹೆದುಂಕೊಳು ರಂಗಳು ಕೊಲ್ಲೆವ್ವಿಯೆ ಉಸ್ಮಾನುಗೆ ಫಾನು ಎತೆರೆ ವದೆ ವಡಾಗೆಂ ವಾಹಕ ಫುಳು ದೆಕ್ಕೆವಿಯೆ ಎ ಬೇಕಲುಂ ನುಕುಮೆ ವಡಾಗತುಮುಂ ತಿಮಂ ಕಮನ ಕೀರ್ತಿ ರಸೂಲ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಎದ್ದೆನ್ನೆವೀಮೆ ಅಬೂಬಕರುಗೆ ಫಾನು ವದೆ ವಡಾಗೆಂ ಇರು ಕಲೇಗೆ ಫಾನು ಒಣ್ಣವಿ ಗೊತಂ ಹಮ ಒಣ್ಣವಿಯೆ ದೆಂ ಉಮರುಗೆ ಫಾನು ವದೆ ವಡಾಗೆಂ ಇರುವೆಸ್ ಕಲೇಗೆ ಫಾನು ಒಣ್ಣವಿ ಗೊತ ಒಣ್ಣವೀಮುವೆ ಎ ಫಹು ಉಸ್ಮಾನುಗೆ ಫಾನು ವದೆ ವಡಾಗತುಮುಂ ಕಲೇಗೆ ಫಾನು ಇರೀಂದ ವಡಾಗೆಂ ಫೇರಾಂ ಕೊಳುವೆಸ್ ರೀತಿ ಕುರೆವೀಮುವೆ ರಸೂಲುಲ್ಲಾಹಿ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಹದೀಸ್ ಕುರೆವ್ವಿಯೆ ಅಲಾ ಅಸ್ತಹಯಿ ಮಿನ್ ರಜುಲಿನ್ ತಸ್ತಹಯಿ ಮಿನ್ಹುಲ್ ಮಲಾಯಿಕ ಎ ಬೇಕಲಕು ದೆಕೆ ಮಲಾಯಿಕತುಂ ಲದುವತಿ ವಡಾಗನ್ನವಾ ಬೇಕಲಕು ದೆಕೆ ತಿಮಂಕಲೇಗೆ ಫಾನು ಲದುವತಿ ವಡಾ ನುಗನ್ನವಂ ವಿ ಹೆಯ್ಯೆ ಹದ್ದವಾ ಬಡುಕುರೆ ವಿರಸ್ಕಲಾಕ ಅಳಮೆನ್ನಿ ಐಫೆತ್ತೆರಿ ಅಮಿದ ನಫ್ಸಾಮದ ಲದುವತಿವಾ ಬಯಕು ಕಮುಗ ಲವ್ವಾ ಅಬುರುವೆರಿ ಮುರುವೆತ್ತೆರಿ ದಿರಿ ಉಳುಮೆ ಮಿಂವರು ಕುರವ್ವಾದೇವೆ ಆಮೀನ್ ಲೊಬುವೆತಿ ಮುಸ್ಲಿಂ ಅಹುನ್ನೆ ಮ್ಯಾಂಗುಲ್ಲಾಹು ಅಹರ್ಮೆನ್ನ ವರಂ ಮತಿವೆರಿ ಅಮುರಕುಂ ಅಮುರೆಕ್ಕುರವ್ವಾಫಾವೆ එකලාගේ වහී බස්ෆුල්ගාවනි ඉන්නල්ලාහ වමලායිකතහු යුසල්ලූන අලන් නබි යා අයියුහල්ලදීන ආමනූ සල්ලූ අලයිහි වසල්ලිමූ තස්ලීමා හමකරවරුන් අල්ලාහ එකලාගේ මලායිකතුන් නබියාගේ මච්ච සලවායි ලව්වතේ ඒ ඊමාන් වෙජ්ජ මිස්තකුන්නේවේ තියබෑ මිහුන් එකලේගේ ෆානුගේ මච්ච සලවායි ලෙෆුන් එදි දුආ කුරාෂේ අදි එකලේගේ ෆානුගේ මච්ච සලාම් ලෙවුන් එදි තියබෑ මිහුන් गिनगिनां दुआ कुराशे اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض اللهم عن الخلفاء الراشدين المهديين أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة والتابعين وعنا معهم بكرمك وجودك وإحسانك يا رب العالمين هدوا بدكر برسكلاك إبرسكلانge فريهمن إيمان وبيكمغا علمن لوا سيدا وگم وتدمغن علمن نن هداية دكوان ديو إسلام دينا مسلمون متيوري كروان ديو ಇಸ್ಲಾಂ ಕಮಾ ಮಿನಿವಂ ಕಮ್ಮತಿ ಅಬದುಗ ಅಬದ ಮಿರಾಜ್ ಲಹಟ್ಟವಾಂದೇವೆ ಅಳಮೆನ್ನಿ ಐಫೆತ್ತೆರಿ ಅಬುರುವೆರಿ ಲದುವತಿ ಬಯಕು ಕಮುಗಾ ಲವ್ವಾಂದೇವೆ ಆಮೀನ್ ಹದ್ದವಾ ಬುಡುಕುರ ವಿರಸ್ಕಲಾಕ್ ಎಮ್ಮೆಹಾ ರೋಗಾತಕ ಬಲಿ ಮಡುಕಂ ಅಳಮೆಂಗಿ ತೆರೆಂ ಫಿಲ್ಲವಾಂದೇವೆ ಬಲಿ ಮೀಹುನ್ನ ಶಿಫಾ ದಿವ್ವಾ ದುಳಹೆ ಸಿಹತ ಆಫಿಯತುಗ ನಿಅಮೆನ್ ಅಳಮೆನ್ನ ಮಿಂವರು ಕುರವ್ವಾಂದೇವೆ ಖಾಸೆ ಹಿಯ ಬೇಣುವಾ ಫರಾಯತಕಂ ಹೇಗೊಯ್ತಂ ಮಿಂವರು ಕುರವ್ವಾ ಎವರೆಂಗೆ ಆಯಿಲಾತಕ ಬೆಲೆಹೆಟ್ಟುನ್ ತೆರಿನ್ನ ಕೆತ್ತೆರಿಕಮ ಸವಾಬ ಧರುಮ ಮಿಂವರು ಕುರವ್ವಾಂದೇವೆ ಆಮೀನ್ ಹದ್ದವಾ ಬಡುಕುರೆ ವಿರಸ್ಕಲಾಕ್ ಅಳಮೆಂಗೆ ರಾಜ ತಿಯಾಗೆ ಕುರವ್ವಾ ಮಸ್ವೆರಿಕಮ ಎಂವೆರಿಕಮ ದಂಡುವೆರಿಕಮುಗ ಬರಖಾಲವ್ವಾ ಫುದುನ್ ತೆರಿಕಂ ಇತುರು ಕುರವ್ವಾಂದೇವೆ ರಾಜ್ಯಗೆ ಇಕ್ತಿಸಾದಿ ಸಿನಾಯಿತ ವರುಗದ ಕುರವ್ವಾ ತಿಯಾಗಕಮ ಫಾಗತಿಕಂ ಮಿಂವರು ಕುರವ್ವಾಂದೇವೆ ಹಲಾಲು ಗೊತುಗ ರಿಜ್ಕ್ ಹೋದಂ ಮಸಕ್ಕೆ ಕುರ ಫರಾತಕುಗೆ ಮಸಕ್ಕತುಗ ಬರಕಾಯಿಲ್ಲವ್ವಾಂದೇವೆ ಧರಣಿ ವೆರಿಂಗೆ ಧರಣಿತ ಫಿಲ್ಲವಾದೆವ್ವಾ ತನವಸ್ಕಂ ಇತುರು ಕೊದ್ದೆವ್ವಾಂದೇವೆ ಆಮೀನ್ ಹದ್ದವಾ ಬಡುಕುರೆ ವಿರಸ್ಕಲಾಕ್ ಇಸ್ಲಾಂ ದೀನಾ ದುನಿಯೆಗೆ ಕಂತಂ ಇಸ್ಲಾಹುಗ ಮಗುಂ ಹಿಂಗೆವುಮ ಇಬರಸ್ಕಲಾಂಗ್ ಖಿಯಾರ ಕುರವ್ವಾಫಾ ವೆರಿನ ಹಿದಾಯತ ನಸ್ರ ತೌಫೀಕ್ ದೆವ್ವಾಂದೇವೆ ಅಳಮೆಂಗೆ ತೆರೆಂ ಮರುವೆ ಗೊಸ್ಫಾವಾ ಮೀಹುನಾ ದಿರಿತಿ ಬೀಂಗೆ ಫಾಫ ಫುಸ್ಸವಾ ರಹ್ಮೆಲ್ಲವ್ವಾಂದೇವೆ ದುನಿಯೆಗಾವೆಸ್ ಹೇವಕಂ ಆಖಿರತು ಗಾವೆಸ್ ಹೇವಕಂ ದೆವ್ವಾ ನರಕಾಗ ಅಜಾಬುಂ ಅಳಮೆಂ ಮುತ್ತಿ ಕುರವ್ವಾಂದೇವೆ ಆಮೀನ್ اللهم انصر الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداءك أعداء الدين اللهم انصر إخواننا المسلمين المستضعفين في فلسطين
وفي كل مكان. اللهم كن لهم عونا ونصيرا. اللهم وحد صفوفهم وسدد رميهم وانصرهم على عدوك وعدوهم. اللهم اجبر كسرهم واشف مرضاهم وتقبل شهداءهم. اللهم عليك باليهود الغاصبين. اللهم لا ترفع لهم راية ولا تحقق لهم غاية، وأنزل عليهم بأسك الذي لا يرد عن القوم المجرمين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك سميع قريب مجيب الدعوات يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. حي على الصلاة حي على الفلاح. قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. سووا صفوفكم على سنة رسول الله. صف سيدا كل وترتيب كل ಮಿಸ್ಕಿತುಂ ಬೇರುಗ ಸಫದ್ದವಾಗಿ ವಕಿವಕಿನ್ ತಂತಂಕೊಳುಗ ಸಫದ್ದಮುಗ ಬದಲುಗ ಮಿಸ್ಕಿತುಗ ಸಫ್ತಕ ಗುಳಿಗನ್ ದಾಗೋತ ಸಫದ್ದಮ ದಣ್ಣವ. ಅಲ್ಲಾಹು ಅಕ್ಬರ್. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى. ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى. سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده.
അല്ലാഹു അക്ബർ. അല്ലാഹു അക്ബർ. അല്ലാഹു അക്ബർ. അല്ലാഹു അക്ബർ. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.